खबर शामिल करते हैं लाहौर से। चीफ रिपोर्टर मलिक मौत की रिपोर्ट के मुताबिक SHO टाउनशिप मुस्तनीर खान उनकी बड़ी कार्रवाई, इश्तिहार मुलजिम गिरफ्तार। गिरफ्तार मुलजिम का नाम शाहिद भट्टी वल्द सदीक भट्टी, जुर्म 499F थाना गुलशन इकबाल और दूसरा TV सरा मुकदमा नंबर 1219 SHO टाउनशिप मुस्तनीर खान उनकी बड़ी कार्रवाई, इश्तिहारी मुलजिम गिरफ्तार। गिरफ्तार मुलजिम का नाम शाहिद भट्टी वल्द सदीक भट्टी, जुर्म 499F थाना गुलशन इकबाल और दूसरा मुकदमा नंबर 1219, जुर्म 420 थाना टाउनशिप, जुर्म 420 थाना टाउनशिप। शामिल करते हैं लाहौर से। चीफ रिपोर्टर मलिक मौज अली की रिपोर्ट के मुताबिक वज़ीर आला पंजाब मियां हमसा शहबाज शरीफ, चेयरमैन वासा चौधरी शहबाज, ग्रेट लीडर ग्रेट पर्सनैलिटी रमजान सदीक भट्टी, MPA फाइनेंस सेक्रेटरी लाहौर की हिदायत पर PP 166 के तमाम बरसाती और गंदे नालों की सफाई का काम शुरू करवा दिया गया। मियां आजम गुरकी वासा कोऑर्डिनेटर PP 166 काम की खुद निगरानी कर रहे हैं ताकि बरसात में आवाम को किसी किस्म की परेशानी का सामना ना करना पड़े। रुख करते हैं ओकाड़ा का। हमारे नुमाइंदे डॉक्टर मोहम्मद रफीक की रिपोर्ट के मुताबिक मजदूर अफराद में व्हीलचेयर की तकसीम, जमात इस्लामी के ज़ेर एहतमाम हुजरा शाह मकीम में इस्लामी पाकिस्तान कॉन्फ्रेंस का एहतमाम किया गया, जिसकी सदारत अमीर जमात इस्लामी वस्ती पंजाब मोहम्मद जावेद कसूरी ने की। एहतमाम अमीर जमात इस्लामी हुजरा शाह मकीम डॉक्टर मोहम्मद रफीक और डॉक्टर गुलाम नबी अमीर जमात इस्लामी PP 184 ने किया। तकरीब में अलखिदमत फाउंडेशन की जानिब से मुतलिक मासूर अफराद में 24 व्हीलचेयर तकसीम की गई। तकरीब में शौकत अली चौधर सदर पाकिस्तान बोर्ड पाकिस्तान उम्मीदवार PP 184 ने हमराह जिले जनरल सेक्रेटरी किसान बोर्ड ओकाड़ा और सदर किसान बोर्ड हुजरा शाह मकीम मोहम्मद अफजल रायकवाल ने शिरकत की और अपने खिताब में हुकूमत को हदफ तनकीद बनाया और तजवीज़ दी कि मुल्की काश्तकार को सहूलियात फ्राहम करके ज़रात, जो कि हमारी मौशत में रीढ़ की हड्डी की हैसियत रखती है, उसको मजबूत बनाया जाए। संजावी से आरफ तरीन की रिपोर्ट के मुताबिक बलोचिस्तान अवामी पार्टी ज़ियारत के ज़िले जनरल सेक्रेटरी हाजी खान मोहम्मद दमड़ पार्टी दफ्तर में पार्टी के नुमंतखब कौंसलरों, कबायली उमायदीन और रहनुमाओं के हमराह पुरहजूम प्रेस कॉन्फ्रेंस कर रहे हैं। आइए प्रेस कॉन्फ्रेंस सुनते हैं। خبر خدا دا پریس کانفرنس دا دا واجب باندې موږ هم کوو چې موږ دلته په سنداوي کې PDM نستا پارٹی نستا دلته بدماشان PDM جوړ کم بدماشی PDM سے جوړ دی دا هغه بدماشی PDM په خلاف موږ دا غنن پریس کانفرنس کوو هغه کې یو چند خلک دا سیدا موږ باندې تورونه لګي او موږ ته دای موږ دای ته دای یو دی آی سی کله بلدیاتی الیکشن ورځ وه دا خلک لس لس گاڑی سرپسی وې مشینانو گاٹانو د دا خلکو سره 40 نافې کارټون وو د دا خلکو سره لیټ پیپر کاپیان وې پر هغه باندې خپل مورونه هم لګولي زموږ مورونه هم پر لګولي زموږ مورونه د ګاډې لپاره لګولي پر پولینګ بی بی 100 دانې تیس کې سیدا دانلی دوی کې موږ پر کوم موږ پر نشان باندې لګولي وو مورونه دا هغه موږ د بدنامۍ سبب یې دا جوړاوی چې دا دوی دا کړي دي لہذا قطن موږ دا نه کړي دي نه دا موږ منو نه موږ ته د دوی شناختي کارتونه جالي شناختي کارتونه له موږ سره پراته دي جالي شناختي کارتونه جوړ کړي وو او د مړو شناختي کارتونه جوړ کړي وو د هغو اوټونو اچولي دي لہذا موږ مخ ته هم ځو په دې باندې د دې کوشش کوو سرکار عدالت ټریبونل هم ځو کوشش کوو چې دا ثابت کړو نو بل خبر ادا ده چې کله پر مولوی فقیر صاحب پر پولینګ باندې یو جګړه وشوه دا جګړه پر پلس گاڑی پنځلس گاڑی دا خلک راغله سره کاشن کو کول مشنانو موږ خلک وو هم اور بیا ذاتي هم جو پولینګ لم نه نو د مور زنانې هم بیا ذاته کې جهاز په دغه سلسله کې دوی دایي چې له موږ د خاج خان محمد یا چا دغه غوښتې دي معذرت غوښتې دي کتن موږ دا معذرت نه غواړو نه ول دا تر خلکو کې کتن نه غواړو چې موږ یو پر میدان پات کوم نه غواړو دغه خلکو دا ویلي دي موږ ملګرو بلستانه می پارٹی ملګرو
دا خلکو د مشنان اخیستی دي، کارتوس یې ځینې اخیستی دي. د دوی کارتوس، د دوی مشنان دا ثبوت زموږ سره پراته دي. کله چې دا مشین موږ جوړې، بیا یې سوالونه کول، زارۍ کولې، او دا خو داسې معنا لري دا مشین لکه له موږ چې مضایفه بیول کېده، لهذا موږ نه ځو، موږ کور له څنګه لاړ شو. موږ ته خلک پیغور راکړي، کور والا پیغور راکړي چې له تی مشین وړی دی او تی کور ته را روانې دي. موږ نه معذرت غوښتی دي نه لا غواړو. دا د دوی دا سوچ مکې موږ معذرت موږ شل کاله نه دا خلکو سره الیکشن کړی دي. موږ یو کاله نه معذرت غواړو، پنر ما الیکشن مو سره کړی دي، بیا هم پنر ورسره کړو. لہٰذا دا خلک هر وخت تنګول کی، دا علاقې تنګه کړي دي، دا وطن یې پریشانه کړی دي. موږ په دا کې یو شی هم نه کوو، خو له دوی دغه تنګولو نتیجه دا ده چې نن حاجی نور محمد خان 15,700 ووټ اخیستی دي، دوی 3,000 اخیستی. دا بدماش پیډیم چې ورته یې د دې پیډیم نه دی، دا بدماش پیډیم دی. هر کله دوی په سنځاوي کې یو داسې عمل جوړوي چې د خلکو زیر کړي دي، خلک پریشانه کوي. موږ په خوشحاله یو، دوی د هر ورځ کې موږ په ګټه دي، په نقصان منی. لہٰذا دغه خبره دوی کوي چې دوی موږ معافي غوښتي ده، موږ قطن نه معافي غوښتي ده، نه لا غواړو. او موږ په اخلاص الیکشن ورسره کړی دي، په همت مو ورسره کړی. لکه څنګه ملګرو څخه خبره درته وکړه چې په زیارت کې موږ هار منلی دي، نو دوی په کار یې په سنځاوي کې هار ومني. هیڅ خبره نه ده، موږ په زیارت کې هار شوي یو، نو دوی په سنځاوي کې بیا هار شوي دي. لہٰذا موږ بیا هم الیکشن ته ورته تیاری کې سهار کې هم ورته تیاری کې بل سهار کې انتظامیه و گورنمنت څخه موږ خوشحاله یو. ښایسته الیکشن یې وکړي، پرامن الیکشن وشو، هیڅ مسله هم نه وه. دغه خلک چې کوم شور شرابه جوړوي، دا بر راکه جوړوي، نه حاجي صاحب تاول تاول حاجي صاحب تاول موږ په مخ ځو نه پر مخ معنا چې کوم دوی ستان ګټلې دي پی ډی ایم والا نه، ته دوی څه پر دوه متر ستا سي تراز دي پر مخ ځي عدالت ته ځي. موږ سره سر سره سر دان لیسیو کې دا خاص کار په مسپل کمیټي یری کې د موږ سره دان لیسیو کې دا مشال جاري شخص کارتونه په موږ استعمال کړی دي، د حق او ثبوت له موږ سره موجود دي. تسارت درخواست ورکړي، موږ اروت درخواست ورکړي دي، اروت مو ویل دي، بالا ډی سی ته مو ویل دي، الیکشن کمیشن ته مو. مطلب تاسو دا یا څه پر دې کم پولینګونو ستاسو تراز وینا پر دوه دې دوباره ګنتی وسی، کدا الیکشن وسی، کدا ری چیکینګ وسی. ری چیکینګ خو نن نن شروع دی، لہذا کری چیکینګ کی مرتا انصاف ملاو سو خوش خبره ده، کنی بیا مخ ته ټریبونال پر مخ ادارو ته بزی. حاجی صاحب اوس جلسه کې یو واضح میسج ورکړل، یو ټونه مشکاره ته ځمانی ولید استعمال کری دی دا د حاجی نور محمد ملګری دا د حاجی نور محمد کاروان بلوچستان همي پارټي کاروان دا د لی دوی کی دا زموږ د ثبوت لپاره کی. لہذا د دوی د ثبوت پر چانیم د مور سره ملک عبد الله جان کا سفر تی دي چې هغه په خپل واغو باندې هم وهلی او هغه هم د مور سره سفر سول خو نه برتوخ کنه ډیر. ब्यूरो चीफ चौधरी मुजाहिद महमूद की रिपोर्ट के मुताबिक रेस्क्यू 1122 ओकाड़ा ने माह मई में 2879 इमरजेंसी पर वक्त रिस्पांस करते हुए 2814 अफराद को मदद फ्राहम की। 316 मुतासरीन को मौके पर इब्तदाई तिबी मदद फ्राहम की गई, जबकि 2498 को हस्पताल में मुंतकिल किया गया। डिस्ट्रिक्ट इमरजेंसी ऑफिसर तफर इकबाल रेस्क्यू 1122 ओकाड़ा की महाना कारकर्दगी का जायजा इजलास रेस्क्यू 1122 ओकाड़ा सेंट्रल स्टेशन पर मुनक्किद हुआ, जिसकी सदारत डिस्ट्रिक्ट एमरजेंसी ऑफिसर सफर इकबाल ने की। इजलास में डिस्ट्रिक्ट एमरजेंसी ऑफिसर को ब्रीफिंग देते हुए बताया कि रेस्क्यू 1122 ओकाड़ा को गुज़श्ता माह कुल 16,505 कॉल्स मौसूल हुई, जिसमें 2,879 इमरजेंसी कॉल्स हैं, 11,080 गैर मुतलका और मिस कॉल्स, 2,456 मालूमाती, 2,879 इमरजेंसी में 780 रोड ट्रैफिक हादसात, 1,698 मेडिकल, 63 आग लगने के वाकयात, 109 क्राइम, 5 डूबने के वाकयात और 224 मुतफरिक किस्म के हादसात शामिल हैं। 780 रोड ट्रैफिक हादसात में 838 अफराद मुतासिर हुए, जिनमें 9 अफराद जख्मों की ताब ना लाते हुए जाँ बहक हो गए।
जबकि 177 अफराद को मौके पर ही इब्तदाई तिबी इमदाद दी गई और 652 मुतासरीन को तिबी इमदाद देते हुए हस्पताल मुंतकिल किया। आग लगने के 63 वाकयात हुए जिनमें 11 कमर्शियल एरिया, 21 रहायशी इलाके जबकि 31 वाकयात दिगर एरिया में पेश आए। आग लगने की बड़ी वजूहत शॉर्ट सर्किट और लापरवाही बताई जाती है। आग लगने के वाकयात में रेस्क्यू 1122 ने बर वक्त रिस्पॉन्स करते हुए तकरीबन 49 मिलियन की प्रॉपर्टी को महफूज किया और आग लगने के वाकयात में जख्मी होने वाले 2 अफराद को इब्तदाई तिबी इमदाद फराहम करते हुए नज़दीकी हस्पताल मुंतकिल किया।